اكلت على ضيمي يا يبا كمان يحطني ايه ارتو كسا كده پڑھلا بابا پڑھ لو مي بابا ايه جاستا لاغلا تجھا ايه ہسپتال لا فون کر ايه چل بڑا آئی سی یو مدے ایڈمٹ ہو اپن ارے باپ رے ایک تھیم رکھتا نگانا تو تو او مائی گاڈ کائے کرو میں آتا ايه ايه سٹریچر ان پٹ کر سٹریچر ان روڑ نکو روڑ نکو بابا سائیکل چالو دے وی یا اے بگا مانے ہاتھ پر نہیں ہے بابا پڑھ لو بھی بابا رڑو نکو رڑو کا سکھ کلیچا ایوڑا موٹا جھالا تولا سائیکل چالو دے نکا اجون کرے ہا ہا اتسا گت پنیا ارے تے پایا چے کیس پای موٹھے مانسا ونی پای دیسو رائلے ہا کتی ویس تا پاس ہوتو اجون ساتویت ارے پاس جھالا اس تے موٹی چڈی گھالو شاید گیا لاستا سکھ کلیچا رڑو نکو نہیں تے پرت ماری لا ہا ساتا ہس ہس سائیکل چا سپوک توڑلا تو سپوک توڑلا سکھ کلیچا سائیکل چا پھکٹی تھی کرے ایوڑی ماگ اچھی سائیکل جائے پھل پھل چار پرت گھر آنا تو تنگڑا توڑن ہاتھ دیل میں سکھ کلیچا